présidente fondatrice de la fête internationale de la mode. Donc, c'est ça fait à Hajit Zoftom à la deuxième édition. Sinon, les amener les trois gagnantes, elles ont été uniquement à la semaine de la mode de Beyrouth. Cette année, elles vont, celles qu'elles vont gagner, elles vont avoir un trophée or, argent et bronze. Ou Andom Machia, la semaine de la mode Beyrouth, la semaine de la mode Cairo. Ou Andom la Fashion Week de Paris. Pour le programme, femme sept jeunes créateurs, menom wahda mel Dzaïr. Pour la première fois, on va voir un passage en attendant les résultats pour les gagnantes. On va faire passer une collection de Madame Fatma Jouini. Et pour une première fois, on va voir Coco Nouda et les GRC Sanman Milan, Aoul Marrabesh Tatada Fitounes, et les représentants de M. Skander Zawi. Yokad Fitounes, notre but, c'est de le conduire. L'intérieur, c'est une deuxième édition, deux éditions par an. Je suis allé aux deux éditions. D'Aurtin Flam, je suis allé aux deux éditions. Bien sûr, notre but, c'est l'étranger. Nous avons la première, la deuxième, la troisième édition. C'est notre partenaire officiel. Programme Rodouan. Les créateurs confirmés. On a des grands noms comme Madame Fawzi Afrad Ghanea Attarif, on a Harem, on a Amir Abouachir Zedali Rebhat, ou les Sharfatni Wahli Hazita, le Beyrouth. Vraiment, elle a fait une très belle collection et vous allez la découvrir. Elle a fait une collection spécialement pour la fête internationale. On a Madame Rabia Hadia Kent Kbel Fibaris, pour des grands noms, vraiment de grands couturiers. Et ça sera son premier défilé en Tunisie. On a Madame Olfa Fradi. On a une autre marque, de grandes marques italiennes et françaises, représentée par Madame Manel Guermessi. Voilà, أول شغلة أنا بحس تونس بلدي الثاني وبدي إلا يعطيها العافية لمدام نزيهة نمري على هالمجهود الجبار اللي عم تعمله. لازم الدولة تقيم هيك عمل فردي ويكونوا حدا لأنه اللي عم تعمله لتونس حقيقة مش سهل. شمس اف ام انتم دائما مضويين على هالحدث ويعطيكم الف عافية. انت مهدي صديق عزيز والقصة انه اللي نحن عم نجرب نعمله عم نخلق هالصلة التواصل بين تونس لبنان ومصر. بتعرف انت انه عندي انا لي دو سومان دو مود بتونس وبمصر واللي عم نجرب نعمله هي هالترابط وعم ناخد الديزاينرز يلي عم بيشاركوا بالكولكشن بالكومبيتيشن عم ناخدهم على بيروت او حتى على مصر كمان. بحضرنا زيد سي كلود نعيم موجود بحضرنا في لجنة التحكيم. انت اللي اخترت اللجنة متاعك؟ مدام نزيهة اللي بتختار اللجنة. انا مع السنة الثالثة اكيد يكون بريزيدون دو جوري. كيفاش بعضكم؟ نحن متفاهم مع بعضنا. لا بالعكس عارفة نقاي خير تنقاي اعضاء لجنة التحكيم ونحن تقريبا نحن زيتنا من اديسيون لاديسيون بنتفق كثير على النتيجة لانه عم نوصل للاخر ب كو لو ميور او لا ميور غاني. خبرنا روحك مسيو كلود نعيم شو تعمل؟ والله أنا أول شيء أنا بتشكرك على هاللقاء الحلو. طبعا تونس بلدنا ومنحبها كتير وكل مرة بنجي على تونس بتكون عيد بالنسبة لنا. عنا عيدنا عيدين، أول عيد أنه نجي على تونس والعيد الثاني أنه نكون بعيد الموضة الدولي يلي بسرنا أنه نشارك فيه. طبعا أنا مع رئيس اللجنة أنا بحبه كتير وبعتمد على الخبرة تبعه كتير لأنه إنسان عنده خبرة وعارف تماما يعني شو هي التنظيم الأزياء احتفالات الأزياء وهذا هالخبرة هي بتخلينا سوا كلياتنا نحط جهودنا مع بعضنا لننقل تونس من مرحلة التقوقع بتونس إلى مرحلة العالمية يعني إلى مرحلة باريس أول شيء العربي ومن ثم يعني العالمية. أنا بدي أشكر الأستاذ جوني لأنه عم بيعمل الأعمال كتير كتير حلوة لأنه عم تعطي للأزياء العربية قيمة إضافية ما كانت موجودة بلا. فتحية لرئيس لجنة التحكيم وإن شاء الله يكون فيستيفال أو عيد ناجح وكلياتنا منعيد معكم سوا بتونس. هاني مهدي سوي الفونداتور لا سوسيتي حياة هاني. أنا كومونسي دوبوي 1995
presque 22 ans d'exercice. On a créé beaucoup de la mode. On a spécialisé certainement les costumes, les cérémonies classiques, sport chic, bien sûr hommes. On a pris des magasins un peu partout, chez Kamel Jamhouria. On a essayé d'être plus proche des clients tunisiens. On a commencé à Sfax, c'est la deuxième capitale Tunis, après Tunis. بعد مشينا الكابون كملنا سوسة وإن شاء الله نكونوا في السود بينتو سي بور لا دوزيام فوا لو بليس بون هي سي سيغ أنت باش تعرف بالماركة أهم حاجة سي أون برومي ليو لا دوزيام ليو الحاضرين يشوفوا يشوفوا الكوليكسيون يشوفوا المود يشوفوا الموديل نتاعنا يشوفوا التوندونس يشوفوا لي كولور عنده قيمة باش نجموا نواصلوا ونحققوا أحسن من نحققوا نجاحات أحسن من هكا. We'll be right back.